واقعا عزیزا، شاعر گفته که عزیزان قدر همدیگر بدانید، عزیزان قدر همدیگر بدانید، اجل سنگ است و آدم مثل شیشه. واقعا عزیزا، زندگی بسیار کوتاه است ولی بسیار زیبا است. هر کس به نوبت خود یک روز از ای دنیا رفتنی است. فقط بلده یک مرد واقعی که مومنه، اونمو جوانمردی، اونمو کاکگی که دست یک نفر نیازمند را، دست یک مریض را، دست یک سفیدریش را یک روز که بیگره، فقط اونمو مومنه ده ای دنیا، دیگه هیچ چیز نمونه. ما از اینالی تقریبا نگو 1.5 ماه پیش یک ویدیو را سیل کردم که یک پدر ریش سفید و یک مادر پیچه سفید که از قریه المیتو است، اونا گفته بود که تنها ده یک خانه زندگی منه. گفته بود که مو به جز خدا دیگه کس را نداره که ده فریاد از مو برسه. اما یک جهان تشکر مونم امزی یوتیوبرا که بسیار فعال است، آواز از این مردم را، آواز از این فقرا را در کل دنیا میرسنه. ما امزینجی میگم پدر مهربان و مادر مهربان عزیز ما، هیچ وقت خود تنها حس نکن. شمو مسافرینی خیرینی که در خارج دارین، اینا کل فرزندان امزو وطن است، فرزندان واقعی افغانستان است، فرزندان از خود شمو است. هیچ وقت شمو را تنها نمیله. اینمی ویدیوی شمو را که مردما توخ کده بود، خود گون شی آمد ده رستوران از ما. روح الله جان احسانی خود شی آمد مبلغ را که 150 دلار مره داد، گفت سروری تو برای ازی فیملی رایی کو. و اموتر از طرف نوربن منی اکسچینج، از طرف لطیف احمدی 100 دلار کمک کده بود. و ما اموتر از آقای روح الله احسانی و از آقای لطیف جان احمدی خواهش مونم که امی کمک خو را سالانه، سال یک دفعه ادامه بیده تا که امو پدرجان و مادرجان که هسته، مو ده سال یک دفعه یا دو دفعه اونمو کمک که مو رایی کنی، یا 20,000 یا 25,000 افغانی، اونا را پورا سال شی بس استه که هیچ وقت او پدر مهربان از مو و او مادر خود تنها حس نکنه. عزیزای دل، واقعا ده جوانی آدم غرور دره، آدم هر مشکل را فیس میتنه. ناجوری، تنگدستی، فقر، گشنگی را آدم ده جوانی میتنه برداشت کد، ولی ده پس پیری خدا کس را تنها نکنه. امو مثال است که موگه خدا گرگ کور تنها نکنه. اینا خو یک انسان است. پدرجان عزیز، ما امزینجی موگم شمو تنها نیستین. شمو فرزندان واقعی افغانستان را در کل خارج شمو دارین. هیچ وقت خود تنها حس نکنین. مو انشالله قنجغه شما هستین. اینمی ویدیو را که اینالی یک عده مردم توخ کنه، مایه ده کامنت آدم را دو دشنام گبای ناشایسته موگه. موگه وقتی که شمو کمک منین، از راست دست اگه کمک منین، چپ دست شمو خبر نشنه. واقعا ای ره شمو صحیح موگین. و اون نفری که مایه پیسه خو مره میدیه که سروری تو ایر بگر بلده فلان نفر رایی کو، ما او ره چی رقم باور دلجه کنم که آیا ما ای پیسه رایی کدم نکدم؟ و ما ای پیسه ره که ده افغانستان رایی منم برای از اون نفر که تو ببری کمک ره اونجی برسنو، او مره چی رقم قناعت بیده که ای کمک ره ما بردم رسیندم؟ ما چطور باور کنم؟ ای چیز ره مو باید بفهمی عزیزای دل. از ای خاطر مو یک ویدیوی تاییدیه میگری که آیا امی کمک رفت دمزو فامیل رسید نرسید، که صبا روز ما هم زیر سوال نرم که اینالی کسایی که مره پیسه مایره میدیه. چقدر سخت زندگی که آدم ده آخر عمر تک و تنها ده یک خانه بمنه که کس گفته خود گونج که موگه درگه ره بلی از مو پاس نمونه و اونا خرجم که ندره. ما یک جهان تشکر مونم از آقای احسانی صاحب که اینا امروز آمد. باز اینی دویمنه دفعه که اینا کمک کده، 150 دلار از طرف از اینا برای از او پدر و مادر از او. چطور زود میشه؟ خود برنده میشه. بابا، چه چای کنه؟ چای، چای. خدا وار ده دین دنیا خوار نکنه. خدا قنجه از ما کمک کنه، خدا قنجه از ما کمک شده. سلام. خوبین؟ بخیر. جوان تو جور؟ بخیری؟ حالا احوال تو خوبه؟ با مو قول که زد. خدا تو نگاه کنه. خدا تو رو عمر بده. بندشم میری باز ما خریداری کردم، بس فرصت بده مرا. آی خدا تو رو نگاه کنه، بدی بود. جان تو. شما از روی بوجک می‌خوانم، خب؟ خب. بوجک دیگه. آره، بوجک دیگه. همی شهرزاد جان. جان. همی که از این بسم الله تحویل میده، باز همین چک طرفه بشینه، خب؟ آره، این خود دو جور آرد که ده اول و باز او خیر آخر. اینی پیاز، ها؟ پیاز. پیاز. یک بوجی برنج، برنج. نه، از یک طرفه، از یک طرفه باشه. چای، یعنی چای. این چیزه بس نمک. یعنی نمک. نمک. آره. دیگه ریکا، صابون، شامپو، دوای دیگ اینجا. دیگه صابون، شامپو دیگه. این لوبیا. این لوبیا یا خو؟ خیلی نه بچه. خدا شما رو. چای سبز سیاه دیگه. این شکره. شکر. این چای سبز سیاه خود. این چای سیاه و چای سبز. این نخود. این نخوده. این هم دال پتک. دال. این هم 2 لیتره. روغو آرد زیاد گرفتم بلدشم، خب؟ خدا تو نگاه کنه. 16 لیتره. یعنی روغنه. این هم شیرینیه. شیرینیه. یا خدا. این هم صابون. صابونی. خدا شما خیر بده. این هم مکرانی. یعنی مکرانی. زمان خیر دیگه. این هم پودر. این پودر. این هم برنج. برنج هم. این برنج. دو جور آدم رو هم تا کنیم. اینجا. چطور ده دین دنیا خوار نکنه. خدا تو رو متو بیده که جا. ما یک وسیله دیگه، کمک خدا سای. خدا هم کمک گره ده دین دنیا خوار نکنه. خدا هزار بیشت کنه. خدا هزار بیشت کنه. تو اما را متو بیده که جمعت نکنه. خوش. او ده داد از ما رفته، خدا ده داد از ما. صابون چکمه آوردم، صابون تاید هم آوردم. خدا تو نگاه. بچه خدا خیر میده شما. باز شما قشون کمک نفهمی. تو شما قشون. آره، او شما نه، چیز کمبادی نیست، کس میادی. آرد شما اینجا فعلا باشه. بسم الله جان، بیام چیزش. آتش تو زب میشه؟ خود برنده نمیشه. ایش سلام. مخانی. دستا نمیشه میدی. بابا، چه چای کنه؟ چای، چای. چای بکنی. برنج مانده که برنج آن. دوستان عزیز سلام، امیدوارم جور و صحتمند باشین. دوستان عزیز، ما در ویدیوی قبلی که از کاکای جان و مادر جان گرفته بودیم، باز یک مقدار کمکی که دوستا از استرالیا کمک کرده، ما نامش می‌خوانم. ولی دیگه روح الله احسانی 150 دلار، امو دلار، البته دلار استرالیایی خو که یک وقت حساب از چیز نشنه. روح الله احسانی 150 دلار، لطیف احمدی 100 دلار، دیگه سروری هم 50 دلار که مجموع شی در حساب افغانی 16800 مو از حوالداری گرفتیم خو. دیگه اونمو ره ما یعنی رسیدی که جور کردم، تاریخ کلش که امروز خو. دیگه از دکان بسم الله جان که ده اونجی دکان دارن در بازار حیدرآباد. همیشه ما جنس که می‌خرم از اونا می‌خرم. صحیح، صحیح. دیگه ای رسید هم که همیشه گرفتم از اینا، دکان جان علی که هست نه، پسران، از اینا می‌گیرم، خب. باز اینی رسید چی پیش از خودم باشه که کدام کس باز یک وقت یک ادعای چی کنه، باز رسید چی باشه پیش خودم. باز کسا پیدا میشه، خب. دیگه اونمو 16800 افغانی را که ما صرف خود سروری کرایه کرد از اونجا. آره، آره. دیگه اونو را ما از 16800 از خود حوالداری گرفتیم. دیگه حوالداری نظری، باز اونو را دمو رسیده دیگه. اونمو رو من اینالی خرید کردم که اون خرید چم آوردم تحویل دادم. آره، دمو رسیدم. دیگه اینالی شمو هر گفتنی که دارید بلده دوستایی که کمک کرده، چی تو چی خاله هم کسه. خدا وار سعود خدا نگاه کنه، خدا بسیار بیده واره. دین دنیا خوار نکنه، خدا از بدیا حفظ کنه. مور امیت رقم دو مرده خبری ناجور امینجی منده، امیت رقم بی‌کس که یک کس نداره. یه نه کار می‌تونی نه دیگه می‌تونی، امیت روز ده خانه دان دوا واز منده دیگه، امیت رقم. خدا وار ده دین دنیا خوار نکنه. خدا قدی از وا کمک کنه که قدی از مو کمک شده. قد از مو کمک شده، خدا قد از دروا کمک شده. ده دین دنیا خوار نکنه. دیگه اونمو خرجی شاید یک سالش بس کنه دیگه. آره، خدا تو دیگه روغن هم توکل ده خدا. گرفتم، آرد و همه چیزایی که لازم داشتید. آره، رسنده خیلی. دیگه دیگه کل چیز گرفتم. خدا وار نگاه کنه که رسنده. اونمو کمکایی که از اونجا رایی کرد، اونو ما خواندم، طبق بیل کسن و تا کدام بودش. آره، دمو رسید کل کشی. بس فقط اونو تاییدیه، یک ویدیو تاییدیه بگیرم، ولی دوستا که صبح روز یک کس نگه که کمک از ما کجا شد، نشد. دمو رسید. دین دنیا خوار نکنه. دیگه همین دوانی که گرفتن دمو رسید، کلش تکمیل. خدا عمر بیده. بسم الله جان، ناگفته نمانه که ده حساب قیمت آورده و حتی ده همکاری که ده همراه از ما تا کده و بار کده و آورده، همراه از ما بسم الله جان همکاری. دست بسم الله جان هم درد نکنه، شارزا جان هم همینطور که پشت کامرا شیشته. دیگه و تشکر مونم از او دوستایی که حالا اگه 5 دلار هم کمک مونه، دیگه اونمو را کمک مونه، تشکر مونم از زیاد تشکر کده. دیگه کمکایش که 1 دلار هم کمک کده، از پیش تشکر نیست 100 دفعه. خب دوستان عزیز، تشکر کمکایی که شما کردید، من بلده پدر جان و مادر جان آوردم رساندم. تا ویدیوهای بعدی دیگه، خداوند یار و نگهدار. خدا حافظ. بخیر باشید.